باب حدث سرقته باب حدث سرقته تُم باب غنا غرته دوبا غامل لي دام غوان حدث غرته دوبا غامل لي نماته تنو دوبا حديث أكمل الدين نماته أدم نماته سرافو لم تنو دوبا داني أدم لم تجزني الأدم آية عن عائشة قالت قال رسول الله صلى الله عليه وسلم يجون عشر إنسي وديس عشان نجد نبي ربي دوبا غاني جيد لا تقطع يد سارق يجون مرمت يد سارق يجون أرك دوبا غام أرك أتجا دوبا غام مرمت إلا في ربع دينار مرمت إلا في ربع دينار يجون ربع دينار خيزت ولي مرمت aya kana dugana warte dubaga dinar bak afur baavne je chuga bolo dinar gana bak afur baavne gate dubaga malle dinar ri sumuni afuri ni sina arshin akka kaina hanatti arshin sumuni afur akka arshin asan ye aya kana dugana dinar gate dubaga malle waan bak afuri ra waan bak anta rubuni rubo dinar ay tu waan bak afuri ra waan bak akka kaisatte ਕਨਾਂ ਸੰਕੇ ਜਮਰਮ ਤੇ ਤੂੜ ਜੇ ਪੁਰੇ ਸੋ ਕਨਨਾ ਨੁਗਾਰਾਏ ਕਜ਼ੀ ਰਬੂਨੀ ਦੀਨਾਰਾ ਕਰਤੇ ਦੁਵਾ ਗਾਮਲ ਨੇ ਕਜ਼ੀ ਨੀ ਆ ਯਾ ਕਨਨਾ ਨੁਗਾਰ ਕਰਤੇ ਦੁਵਾ ਗਾਮਲ ਨੇ ਗਿਰਾਮ ਮੇ ਕਜਨ ਨੇ ਅਰੋ ਗਿਰਾਮ ਅੰਤਾ ਤੇ ਬਨੇ ਆਇ ਵਾਂ ਬਿਰਾਤੀ ਨੀ ਮੈਂ ਬੇਕ ਗਿਰਾਮ ਦੀਨਾਰੀ ਤੋ ਕੋ ਕਰਤੇ ਦੁਵਾ ਗਾਮਲ ਨੇ ਗਿਰਾਮ ਅਫੂ ग्राम अगुरी भी सिंतिग्राम करते दीदम ईशन सिंतिग्राम दीदम ईशन एक अक्कर दादन एक अतारे ग्राम थको भी दीदम ईशन मकमी पता मकशन था मका दीदम कफुर था दीदम कफुर था शंशानी शंशानी دیدم کفرتانی دیدم این جنو بکشن تا دیج سنیفو گرتے دو بگا ملنے گرام تکو بھی سنت گرام گرتے دو بگا ملنے دیدم سنت گرام آیا کہ سنت گرام شن ہو جی سنت گرام شن تنافو گرتے دو بگا گرام تکو بھی سنت گرام نیشن اران تروالا گا خینیت میں گتا تورا خمسا دیئے ہونے دیا آیا چھڑا کہے چھو بھائی بولے ازو کذیت تنین آئیے ربونی دینارہ گھرتے دعا کہا گرام تو کو بھی انتگرام شنیے آیا کرنا نگار آرتے دعا کہا ملیت بھائیت تنین آئیے متفقون علی واللفظ لمسلمین علی مغاری مسلم تروگونی گلے واللفظ لمسلمین لفظی ندیزہ گنا لفظی نسیتو امنتوں گھرتے دعا کہا ملی لفظی مسلمین اوفے جب بولے ازو ولفظ البخاري ولفظ البخاري يجون أبو لفظ البخاري دا تقطع يد الساري ما جت تقطع يجون نمرم تجت يد الساري كي يجون أركي كرتة دوا قانم تجاهته في ربع دينار دوا قامن لي ما جت في ربع دينار في ربع دينار جت ربع دينار خيزت كرتة دوا قامرم فصاعدا فصاعدا وربع دينار تي أولي خيزت كرتة دوا قامرم وفي رواية لأحمد سنا درجات کرتے دو گامل لے حافظ رواية انو لفظی انو فدو گا بلفظی سلا کرتے دو بخارین تو رتا ہے کہ لفظی کرتے دو گا سلا مسلم بودا فدو امامی ارا کرتے دو گا لفظی مسلم سنتو انہا یران رتا لا تقتعو لا تقتعو خبر من سن اللہ یدو سارک انجد چور اللہ فی ربو دینار فما وساعد ارا کرتے دو گا کبابین قبدی یہ جنگا پرے سن aye ka nandu ko na te dumaga malle ka kajya tani ha akajya vasai da wala chori ti vasai da je tu wala chori khaisat ti male ga te muram to ju riwayat wa fi riwayat li ahmad riwayat ahmad ifta da ka khaisa ni ja yaqta'u fi rub' dinar inta amri ran ko ko inta um e tu muro fi rub' dinar je tu rub' dinar ga sa muram mo je wala taqta'u fi ma wa dinar ga sa muram je tu ga te ka ni rub' dinar bakka garte dubaga okto okatto ga te je
بكرو خطو بكرو إساتي وقاعت مرعا ولا تقطعوا ولا تقطعوا ولا تقطعوا واتون مرنا فيما هو أدنى من ذلك أكنا فيما هو أدنى من ذلك اتون وانا اتشيك دي غيزت مرنا ربوني دينارا قابضا سلاسة دراهما قرتي دوبا قامل لي مالك سلاسة دراهما مالك في الدار دراما سجي مالك في الداراتي يجو وقوشا قرتي دوبا قامل لي وقا ربوني دينارا دراما سجيته ديناري كامل لي ميكا تاري كنا رمتا اثنى عشر درهما انت كذابر يا كان بكافر باجل يمر سدي سدي مكافري من لا ولا ما تيجوا بريزو كان نانو غور ارتد وغا ملغا اذا كيف وانا تيبو غدي خيزت مرينا جا اما مفهوم من ما انا حديث كرتے دو بغا دوران مفهوم هو سر رہے بر مفهوم حديث ما جي درمانو ورته تو تو ود ساریک وی ربو دینار مساعدن حقون لا تو تو ود ساریک الا فی ربو دینار ادا وانا چی گدی غیزت کرتے تو گا مون مون چ اما کو وے تو ما فون وسن سر رہے ایک تو وی ربو دینار نی غیزت مرا ولا تو فی ما ودنا من ذلك اے وانا چی گدی غیزت تو مانو مرینا اج ها يا كان نغار ارتے تو بغا ملے کرن نان ہے وار چین وار بو دینار اتی ولی خیسد کرتے تو بغا ملے نور اما گا مالین ہدان کو کلین اگتے ایتو گلی ایسا ہم بیت تو نتی دل گتو گرا می سا تو کچان می قتا جن فدا فدا ما اما گالا گاون یو خمس دی اما کو خمس دی کو اند کے تین رگا خمس دی سالی ونی می خیسد ایا کنا نوگار ارتے والے ہیں جے راخو سے ایا کنا نوگار ارتے تو بھگا ملے گا کدی تنے نہیں کدی میں اکھ کے اما امریان دفتریان اما فان امریان دفت مان تنے ارتے تو بھگا ملے گا کنا نہیں خن خے زمرون کرتے تو بھگا ملے واجب اج چون را کر ساری کا ہر کا ساری کا امرون کرتے تو بھگا واجب امو قران اتنا کو قران سنی اتنا کو قران سن کو نو بھائی دو سارے کو سارے کا تو تو ائی دی ہما جے می ہا تو جوان تے کو کہ جتی اسلام عمر تے چون سارے کا تھانا سارے سر کارے تو نقص شی خفیتا وان تے کوئی سال اندر تے دو غفور دا سر کا جان کبوت تے چے مو کھا ہر کا قبتے تو سر کا بوتے گئے لے سارے پنجاب سارے کا جاب چتر وادے نوکری ہاں یا کنا نو گاڑ ورتے دو غا ملے ہیں اور کر ہوئی عزت کرتے تو گامل لے مراد اج میں نہ اے میں اتنا بنا میں ایا کان نو اتی ہے عزت کا سارے کو سارے تو تو وہی جو ما مجھے ملے دان باغ میں سارے خان ورت کے اپ نے چوتا تے ملے یا سبحانی تی ملے الا انت کنتا نے گامو اے لا لما ونمر مفتقيت حكمي لا تورد حكمي نودد ایا کنا نغور تے دو گا ملے گا سن ایدو لین تو جان سن نغور تے دو گا یا سلے مات لان تک اتے یا سلے تے بڑی تنا وجے کرتے دو گا وساری کو ساری کا تو فرتا ہو ایدو ما جے چون سن وان تے کو غیزت اللہ سلام میں مرن جے چون نا حدیث ا کیے دیکھو ادا وان تے کو می تے کرتے دو گا ربع دینار غیزت تے دمر ما جے تو حدیث نو ایے دے ایے تو کا بولے سو ما جے تر کرے نا لے دار ربع دینار تے جدی مرون جو ایا کنا نوگار ارتے دو گا مل وری کرین وری کرتے دو گا غرب ایفان ادم نی غنا گدی تون جرا وان برات وان ممرون تین الادب برباد چ زمانے اکم ات کرتے دو گا مل لے ہر کی گمان سی ادا کرتے دو گا مل لے ہو گا مرم گال شنت من گما گن فما بالو ایا تر تقطع فی ربو دینار ہر کی ایبو کرتے دو گا مل مالین گلم یوگا وانتا ربع دینار آتی وانتا یوگا مرنسا ربع دینار آخی زمرا کما سکتا یوگا تانا مو خمسینا گالشن تمین گلے دارا خسین جلے باب دیان آخی زد گالشن تم دلنے لیمی سنین گلے دارا فانتی دوبا اکم مرم تیجا وانی توبا لنباف حکر رک آلینا وانی سین امو فوتا کرتے دوبا وانتی کوتنا خانت کم تم نیتی سانی امنیتی سانی امنیتی نما بدی خونی کرتے دو بگا ملے خرامل اے جانی دیدن
اکی جنو نے اکی جانی وردی علماء نرادے بسن گاف نی گاف گالا شنطا من گما گلفم تسن او گاف امانات عبدو جن امانات عبدو تو گالا شنطا من گما گلفم خنم آجر فلما خانت یقو خیانا دلائدے اوری نما بلے اسی تے خیانات اسی تے کیسے امانان کبجا اسی گوتے تے خیانان اسی تے کیسے تے تنافی مرمتی ادب آئی تے آیا کر جائے مال جا تنا کر جانے گا بنے سا مکہ والساری کا تو انتا ہم ایدے ہما جزا مکہ دوسانی تے وانتے اوفا ایوان صفت و تفاصیل صفت و تفاصیل کمان اسم سا مال جا تنی لانتا جو وعن ابن عمر رضي الله عنهما أن النبي صلى الله عليه وسلم يا نبي ربي ذاتنا أطاعه أن النبي صلى الله عليه وسلم نبي ربي أطاع في مجن ثمنه أكن جاء ما أنت نقلت وسارق وسارق أتوب تقول إيدي وما أنزل وعلى ما خيزة إطلاقا قبل تك قلت دوبا قامل له وان كيسة مرام خيزة مدرد ثم ما فارا قلت دوبا قامنا من بكتي مرام هكا خنر را هكا خنر را أي سم مرام ما مالين إن تي مرام بكتها من خيزة إطلاقا قبل هذا حديثا تو قيّن ها أطاع في مجن ثمنه ثلاثة دراهم. جون نبي ربي نمر في مجن جون نقارا قاتنا جاء. ثمنه جون نقارا تدو وقا قاتين قاتنا قاتنا سني جاء. ثلاثة دراهم. دراهم درامة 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 سديتا خيز مر جون جبر درامة سديتا خيز تدو وقا مل مر جبر. متفق عليه. كرنا مغاري مسلم ترى ولي كرنا جون جبر جو كرنا. اتائے تو نمرہ فی مجن ننجے چون امال لے گا چنے گا سمن ہوئے چون گتین سا سلاسہ دو دراہیم آئے چون درامہ سا دکھائی اتائے خیزم مرے ہے جو وہیں نفس ربو دینار جننے گا ربو مدینار آخر گلتے تو وقت امال لے رہے فو جننے سا ربو مدینار آسانی ہی جو قام پرے سا آل جتنا یہ اتا کرتے تو وقت ربو مدینار آخر خیزم مرے میں گتین گلتے تو وقت امال لے سر اپنی دینار تو کو گاون ان اتنا 10 درہم جن چکا ہے زمانہ بھی یہ گئے گرا گرا گا گا 10 درہم تو اس نے کہا گا 12 دینار درہم تو اس نے کہا اجت صرف منکم ما انا کر او 20 درہم گا باب زکارا کہے تو 20 نشاط جو گا جن او مل 20 نشاط مال مالک او شاطن او 20 درہم جن نہیں او شاطیں او شرین درہمان جن او گوھ انگوان امان تاد اذا شاہتین تک اگرتے دو وقت عمل لے درہمان خورنی پتھم دیئے چود اکر ایچو دا ہمیں سرمنی کا آفاظ نہیں کرے گا کل آئے چود آیا اکر ایننا لگانا باجتن آئیے ایک نوان وان ابی حریرہ تا ابی حریرہ تا اتی دے انا اتی دے اتی دے انا اتی دے الله سبحانه وتعالى أعلم